ئاللاھنىڭ زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ئاللاھنىڭ زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئىككى يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە راھمان 78-ئايىتىدە، تەرجىمىسى: ئەزىمەتلىك ۋە كەرەملىك رەببىڭنىڭ نامى مۇبارەكتۇر. زۇلجالالى ۋەل ئىكرام، ئۇلۇغلۇق ۋە ھەيۋەت ئىگىسى ۋە بەندىلىرىگە كارامەت بېغىشلىغۇچى زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى مۇكەررەم قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، تەرجىمىسى: شەك-شۈبھىسىزكى، بىز ئادەم بالىلىرىنى ھۆرمەتلىك قىلدۇق. ئۇلارنى قۇرۇقلۇقتا ئۇلاغلارغا مىندۈردۇق، دېڭىزدا كېمىلەرگە چىقاردۇق، دېدى. سۈرە ئىسرا، 70-ئايەت. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ئىسرا 70-ئايىتىدە ھازىر ئوقۇپ ئۆتكىنىمىزدەك، تەرجىمىسى: شەك-شۈبھىسىزكى، بىز ئادەم بالىلىرىنى ھۆرمەتلىك قىلدۇق. ئۇلارنى قۇرۇقلۇقتا ئۇلاغلارغا مىندۈردۇق. دېڭىزدا كېمىلەرگە چىقاردۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈممىتىنى ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى بىلەن دۇئا قىلىشقا بۇيرۇدى. يەنى تەرجىمىسى: دۇئايىڭلارنى يا زەلجالالى ۋەل ئىكرام، ئەي ئەزىمەتلىك، كەرەملىك زات دېگەن ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرى بىلەن باشلاڭلار. تىرمىزى رىۋايەت قىلغان 3867-نومۇرلۇق ھەدىس. يەنە ھەدىسلەردە تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كىشىنىڭ، تەرجىمىسى: مەن سەندىن شۇ ئىسىم سۈپەتلىرىڭ بىلەن سورايمەنكى، ھەمدۇ سانا ساڭا خاستۇر. سەندىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. سەن كۆپ ئىنئام قىلغۇچىسەن. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ياراتقۇچىسىسەن. ئەي ئەزىمەتلىك، كەرەملىك زات! دەپ دۇئانى قىلىدىغانلىقىنى ئاڭلاپ، مۇنداق دېگەن: بۇ كىشى ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرى بىلەن دۇئا قىلدىكى، ئەگەر بۇ سۆزلەر بىلەن ئاللاھقا دۇئا قىلىنسا، ئاللا دۇئاسىنى ئىجابەت قىلىدۇ. ئەگەر بۇ ئىسىم سۈپەتلەر بىلەن ئاللاھقا دۇئا قىلىنىپ، ئاللاھتىن بىر نەرسە سورالسا، ئاللا ئۇنىڭ سورىغان نەرسىسىنى بېرىدۇ. تىرمىزى رىۋايەت قىلغان 3889-ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازدىن كېيىن ئۈچ قېتىم ئىستىغپار ئېيتىپ مۇنداق دەيتتى: اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. تەرجىمىسى: ئەي ئاللاھ، سەن مۆمىنلەرگە خاتىرجەملىك ۋە تىنچلىق بېغىشلىغۇچىسەن. خاتىرجەملىك ۋە تىنچلىق سەندىندۇر. ئەي ئەزەمەتلىك، كەرەملىك زات، سەن بۈيۈكتۇرسەن. مۇسلىم رىۋايەت قىلغان 1363-نومۇرلۇق ھەدىس. يەنە ھەدىسلەردە تەرجىمىسى، ئەبۇ مۇسادىن نەقىل قىلىنىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: چاچ ساقاللىرىغا ئاق كىرگەن مۇسۇلماننى ھۆرمەتلەش، قۇرئاندىن قەلبى يىراقلىشىپ كەتمىگەن ھەمدە قەلبىدىن قۇرئان كۆتۈرۈلۈپ كەتمىگەن قۇرئان يادلىغۇچى قارىلارنى ھۆرمەتلەش، ئادىل سۇلتاننى ھۆرمەتلەش، شۈبھىسىزكى، ئاللاھنى ھۆرمەتلىگەنلىك، ئۇلۇغلىغانلىق ھېسابلىنىدۇ. ئەلھەمدۇلىللاھ، يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئاللانىڭ ئەل مۇقسىت دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.